آهي. اڙي سانگهڙ جي صحافي جو نالو ٻڌايو. سانگهڙ جي صحافي جو نالو ڇو نٿا ٻڌايو؟ سانگهڙ جي صحافي جو نالو ٻڌايو. پيش امام آهي ته انهن کوسن هن کي جيڪو آهي سو ڀنگ ۽ جي سائين جي مان ٿو بيان ڏيان. ٻڌا ٻڌا. مان ٿو بيان ڏيان. سائين مان پيش امام اڙي مان کي ڪرسي ته آڻي ڏيو. سائين مان پيش امام آهيان چڪ نمبر 32 حاجي عنايت خان پٺاڻ جي مسجد ۾ مان 2013 ۾ هتي اچي پيش امامي شروع ڪيو آهي. مون سان هڪڙي کوسي اڳي به منهنجي مٿان حملو ڪيو هو پر اهو حملو ڇهن ڏينهن جو هو. هي حملو وڌي ويو آهي. مان کي زهر ڏنائون. مان کي کوسن زهر ڏنو آ. مان کي شراب پلايون. مان سان ظلم ڪري ڇڏيون. کوسن کي ڪڍيو وڃي. کوسن تي لعنت. کوسن تي، کوسن جي کس تي لعنت هجي. مون کي زهر ڏنو ويو. تون سانگهڙ جو صحافي آهين. صحافي ڪاڏي ويو؟ صحافي ڪاڏي ويو؟ سائين بيان وٺو. مون کي زهر ڏنو ويو. مان چڪ نمبر 32 جو پيش امام آهيان. مان حاجي عنايت واري مسيت جو پيش امامي ڪيان ٿو. پٽڪو ڏيو منهنجو پٽڪو ذاتي پٽڪو. اڙي منهنجو ذاتي پٽڪو ته گاڏي ۾ پٽڪو ڏي. يار صحافي کي گهرايو. مان کي زهر ڏنو ويو آهي. ڇڏ مان کي. مان کي زهر ڏنو ويو آهي. ڇڏ ڇڏ ڇڏ. صحافي گهرايو. اڙي معنيٰ بل ته صحيح. صحافي يار بيان ته ڏيان. ڇڏ پري ٿيو مان صحافي کي بيان ٿو ڏيان. اڙي هيڏي نٿا ٿيو. هيڏي ٿيو. ادھر ھو جاؤ بھائي مين اس ڪو بيان دي دون ايڪ طرف ھو جائين ايڪ طرف ھو جائين ايڪ طرف ھو جائين مين بيان دو چلتا ھون مين اسپتال تڪ چلون گا ميرا بيان لي لو اري ساري صحافي آ جاؤ سانگھڙ کے سارے صحافي آ جاؤ ھماري ملڪ مين حرام خور انسان رھتے ھين کھوسا کھوسا صبغت الله امان الله نالو ڏئي ڀلايو اٿن. صبغت الله نالو رکي عوام کي السلام عليڪم ورحمة الله وبرڪاته سائين توهان صحافي آهيو سائين منهنجي ڳالهه ٻڌو مون کي کوسن زهر پياريو شراب پياريو آهي ٺرو پياريو آهي مان پيش امام آهيان چڪ نمبر 32 حاجي عنايت خان پٺاڻ صدرٽ صدرٽ union council union council Jakhrao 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 اڙي مئي دستان ته گري يار صاحب پيئي ڪري تنگي ني يار ٿو سائين منهنجو توهان اڙي تون بيهه ته صحيح گاڏي ۾ چڙهان ٿو مان بيان ڏيان السلام عليڪم سائين ميرا گلزار يه ميري پڙوس مين کوسي رهتي هين ايڪ منٽ ميرا دماغ ڪام نهين ڪر رها هي مين بيان ايسي ٺيڪ ٺاڪ دونگا نه يار صبر ته ڪر ڇا آهي توکي مان بيان ته ڏيان آخر اسان جو ملڪ آ آخر اسان جو پاڪستان ملڪ آ اهڙا ظالم انسان رهن ٿا کوسا کوسا کوسن تي لعنت هجي کوسن تي لعنت هجي آمريڪا تي لعنت هجي اسرائيل تي لعنت هجي اڙي مان هلان ٿو ڊاڪٽر ڏي تون ڇڏ ته سهي اڙي زنده نه کان يار مان بيان ٿو ڏيان سائين صحافي وارو وي صحافي وارو وي جيڪو آ ڀنگ پياري آهي ڀنگ ۽ ٺرو پياريو آهي هن کي ۽ حالت تمام خراب آهي جيڪو آهي سيريس ڏسو پيا هينئر مان سان صحافي هتي ويهاريو اڙي ٿڌي ته اسپتال جو صحافي يار بيان ته ڏيان جيڪي اسپتال ۾ سائين السلام عليڪم سائين منهنجي پاڙي ۾ کوسا رهن ٿا صبغت الله ۽ اهي سڀ کوسا منهنجي زهر ڏنائون، مون کي زهر ڏني ماري ڇڏيائون، مان کي الله بچائي ته ٻي ڳالهه آهي، باقي کوسن مون کي ماري ڇڏيو آهي، پنهنجي طرفان ماريون، 2 بجي ٻين بجي مان نماز ظهر پڙهايو آهي، ان کان بعد ۾ تعليم ڪئي.